صفر جو مهينو روان دوان آهي. بس پنج ڏينهن رهيل کان پوء ربيع الاول جو مهينو اسٽارٽ ٿيڻ وارو آهي، جنهن ۾ مديني مير صلي الله عليه وسلم عرب جي زمين جي مٿان قدم رکيو ۽ 23 سالن جي محنت جي اندر ڪافرن جا ٻج ڪڍيا، منافقن جا ٻج ڪڍيا، بي حيائي جا ٻج ڪڍيا، بي پردگي جا ٻج ڪڍيا، حرام حلال جي، ماء ڀيڻ جي، زال مڙس جي پهچان ڪرائي. اهو وقت وارو مهينو اچڻ وارو آهي، جنهن ۾ توهان اسان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ان جهان تي آيا آهيون، توهان اسان کي ان نبي پاڪ صلي الله عليه وسلم جي امت هجڻ جو شرف حاصل ٿيو. وڏا وڏا نبي رب کان دعا گهرندا رهيا ويا، مولا مون کي نبوت نه ڏين ها، ان حبيب جو امتي بڻائين ها، اسان جي لاء اهو ئي وڏي تنهنجي اسان جي مٿان ڪيل وڏي نعمت هئي. حضرت آدم عليه الصلوة والسلام پنهنجي پٽ شيش عليه الصلوة والسلام جيڪو نبي هو، حضرت آدم عليه السلام پٽ هو، پهرين نبوت حضرت آدم عليه الصلوة والسلام، ٻي نبوت الله تعالي نبوت جنهن شخص کي ڏني اهو حضرت آدم عليه الصلوة والسلام جو پٽ حضرت شيش عليه الصلوة والسلام جيڪو نيڪ ٻانهو هو، صالح ٻانهو هو، الله تعالي ان کي نبوت سان نوازيو. پاڻ فرمايو، پٽ تنهنجي چهري تي جيڪو نور لڳل آهي اهو آخر زمان محمد مصطفيٰ جو نور آهي، ان کي بچائي رکجين، ڪو برو ڪم نه ڪجين جو اهو نور توکان نڪري ڪري غلط جڳهه تي هلي. جيڪي نبي ايندا آيا پنهنجي اولاد کي جن جي نراڳ تي اهو نور محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو ظاهر ٿيو پئي، انهن کي پارت ڪندا آيا ته هي جو نور آهي اهو وڏي امانت اٿئي، آخر زمان جو نور آهي، ان جي توهان کي پارت آهي. حضرت شيش عليه الصلوة والسلام به بعد ۾ نبي ايندا ويا، الله تعالي انهن جو نور ان ۾ وري ان ۾ ٿيندي ٿيندي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو نور حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي خاندان ۾ آيو، وري حضرت اسماعيل عليه الصلوة والسلام جي خاندان ۾ آيو، ٿيندي ٿيندي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اچي ڪري بنو هاشم جي خاندان قريش خاندان ۾ منتقل ٿيو نبي سائين جو نور. وري ان مان بنو هاشم ۾ نور آيو. ان کان بعد وري ان جي پٽ عبدالمطلب جي خاندان ۾ ان حضرت مطلب عليه رضي الله تعالٰي عنه جي خاندان ۾ آيو. ان کان بعد حضرت عبدالمطلب جي پٽ جيڪي هئا، ڪن روايتن ۾ نو، ڪن روايتن ۾ 11، ڪن ۾ 12 ته حضرت عبدالله جو ننڍو پٽ حضرت عبدالمطلب جو ڏاڍو پيارو پٽ هو. ان جو بي چيني سان حضرت عبدالمطلب کي هن دنيا ۾ اچڻ جو انتظار هو، ان ۾ اچي نور منتقل ٿيو. الله تعاليٰ ساري جهان ۾ انسان کي چونڊي ڪري قريشين جي خاندان کي چونڊيو، ان مان سڄي خاندان کي چونڊي مڪي جي شهر کي اچي چونڊيو. ان شهر جي اندر قريش الاهي رهندا هئا ۽ قريش جي اندر بنو اسد، بنو قريش، بنو هاشم جا خاندان ڪيترائي هئا. الله تعاليٰ مديني جو خاندان چونڊيو بنو هاشم. اهو سڀني کان عزت ۽ معزز ۽ پاڪ گهراڻو آهي. بهرحال اهو مهينو اچڻ وارو آهي، اسان کي ميسيج ڏئي ٿو ته اسان ان جي مٿان زندگي گذارڻ کپي، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي زندگي جي مطابق، ان جي فرمان مطابق جيئن نبي پاڪ صلي الله عليه وسلم 23 سال محنت ڪري توهان اسان تي دين پهچايو، اسان کي ان جي حفاظت ڪرڻ کپي ۽ ان جو قدر ڪرڻ کپي.